جب دینے والا تو تو وحدہ ہو تو وحدہ ہو تو ہی لا شریک لا ہو کر عطا جو رضا تیری تیری طرف یہ نگاہ میری سر جھکا بارگاہ تیری تو بے شک ہے حق اللہ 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 Allah. Don't be afraid, he will guide you to his fate. So let us pray, let us thank him for each day. La ilaha illallah. La ilaha illallah. يا خالقي من جديد كما أنت مني إلهي تريد وأرجو